افغانستان سرکار ءِ نیمگ ءَ دعوی کنگ بوتگ کہ افغانستان ءِ بنشہر کابل ءَ پاکستانی سفارتخانہ ءِ سرا ارش کنوکیں داعش ءِ ہشت ناشرکار کشگ بوتگ انت ءُ آہانی سے ٹکانہ سرجم ءَ تباہ کنگ بوتگ انت۔ افغان سرکار ءِ رپلکار ذبیح اللہ مجاہد ءَ وتی یک بیانے ءَ گوشتگ کہ سیکورٹی فورسزاں چارشنبہ ءِ روچ ءَ کابل ءَ آپریشن کتگ ءُ ہمے آپریشن ءِ میان ءَ ہپت ناشرکار دزگیر ہم کنگ بوتگ انت ءُ ہمے دزگیرانی تہا درملکی مردم ہم ہوار انت۔ ایشی ہمراہی ءَ صوبہ ءِ نمروز ءَ ہم آپریشن کنگ بوتگ۔ گیش رپلکار ءِ ردا گوشگ بیت کہ داعش ءِ ناشرکار پاکستانی سفارتخانہ ءَ ابید ہوٹلانی سرا ہم ارش کتگ ءُ ہمے ارشانی تہا چینی جاہمنندانی رہائشگاہ ہم ہوار انت۔ گیش افغان سرکار ءِ رپلکار ءِ ردا گوشگ بیت کہ داعش ءِ گیشیں دہشت گردی منصوبہ بندی ہم کتگ بوتگ۔ زانگ بیت کہ 2 دسمبر ءَ پاکستان ءِ بنشہر کابل ءَ پاکستانی سفارتخانہ ءِ سرا ارش کنگ بوتگ۔ ہمے حساب ءَ یک سیکورٹی گارڈے ٹپی ہم بوتگ۔